بتنہا کون ہے بادشاہ وہ کون ہے مہربان وہ کون ہے کیا اونچی شان ہے اللہ اللہ اس کی سب نشان ہے اللہ اللہ سب دلوں کی جان ہے اللہ اللہ ربي جل الله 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 ما في قلبي غير الله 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 نور محمد صلى الله الله لا إله إلا الله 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 عفو أدر جناها الله الله